سلام البنات، كيفكم؟ كيف الصحة؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. قناة ام ريماس المغربية رقم 1. حبيباتي اليوم غنديروا معكم واحد سباكيتي معكرونه. حبيباتي حطيت المية هون غليت كويس، ما حطيت فيها زيت، لا تحطي زيت، خليها بس تغلي كويس، حطي فيها ملح، حطيها بس ربع سلقه، ما تخليها تتعجن. انا حاطه علبة واحدة. شوفوا حبيباتي هون عندي بصلايه كبيرة وراس تومة واحد، هاي حمرناها. هلا حنحط الفليفله، نخليها تتحمر شوية. طريقه بتجي خطيرة، فيكي تعملي بالكفته، لحمه مفرومه، فيكي تعملي اي شيء، اي شيء، فيكي تعملي بتونه، كل واحد وشو على قدر تبعه. حبيباتي عندنا هون هاي طماطميتين كبار ضربناهم في الخلاط، شوفوا خليكم معنا. اول عندنا الروبيان حمرته في الزبدة والزعتر، الزبدة والزعتر بس شوية بس عشان يعطينا لذة الروبيان. شفتوا زي ما شفتوا حبيباتي هاي الطماطم بس حطيناها دقيقة بس هيك حمرناه. حبيباتي عندنا هون صلصه طماطم، حطينا شوية. حبيباتي هاي ملعقتين طلعوا تبع الصلصه. هنحط هون شوية نعناع، جربوا النعناع بنات. زي ما شفتوا حبيباتي هاي الزعتر طازة، حطينا شوية نعناع والزعتر طازة. جربوا الطريقة يا بنات، خطيرة. عادي حطوا لحمه مفرومه، مش عايزين تحطوا الروبيان، عايزين تحطوا كفته، عايزين تحطوا نقانق تبع اللحمة، عايزين تحطوا تونه، المهم حطوا المقادير هادو اللي حطيت. انا حوريكم البهارات اللي حطيت. هاي المعكرونه تسلقت، حنصفيها، هوريكم بهارات. حبيباتي هنوريكم بهارات عشان احطهم شوية الكزبره نصف، شوية ملح، هنحط كمان شوية مسحوق الفلفل الاسود، شوية الكمون، هذا الكركم، بابريكا حلوة، بس هادول. شفتوا حطينا طبعا الزعتر والنعناع. حبيباتي هي استوت معنا الصلصه، خطيرة قسم بالله، بريحه الزعتر والنعناع والبهارات، وخطيرة والروبيان. خلاص حبيباتي حنحطها، عندنا صفيناها حنحطها فوق. شفتوا حبيباتي احنا موطين عليها النار شوية عشان تتجانس كلها مع بعضها. حبيباتي زي ما شفتوا هذا هو الصحن تبعنا تبع الروبيان. شوفوا لسه الدخان بيطلع منه اللي حطيته. ما اقول لكم يا بنات قسما بالله العلي العظيم خطير خطير، يعني فعلا. الاسماك في المعكرونات نشويت بتجي خطيرة والله العلي العظيم. جربوها بنفس المقادير اللي قلت لكم، تشوف خطيرة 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 حبيباتي. ان شاء الله حبيباتي يكون كيعجبكم محتوى تاع ام ريماس المغربية رقم 1. يلا حبيباتي مع السلامة.